چاروکاں، دیوان ءِ بندات پاکیں خدائے نام ءَ کہ رحمان و رحیم ایں۔ مروچیگیں دیوان ءَ مئے دوست سنگت، بلوچی زبان ءِ شاعر و بلوچی زبان ءِ ادب دوست، زانتکار واجہ شے یونس داد و لقمان حکیم صاحب، آئی ءِ ما منتواراں کہ مئے دیوان ءَ اتکگ و ساڑی انت۔ منتواریں۔ نی بیا گلیں چاروکاں، لقمان حکیم ءِ نیمگ ءَ رئیں، لقمان حکیم ءَ چاریں۔ لقمان، چون ئے، جوڑ ئے، وش ئے، طبیعت وش ایں؟ اللہ ءِ شکر ایں، الحمدللہ باز وش ایں۔ لقمان صاحب، تو بلوچی شاعری ءَ و ما اشکتگ کہ تو استیں شاعری ءَ، مرچی تو مئے دیوان ءَ اتکگ ئے۔ منتواریں۔ و وہد ءِ سرا اتکگ تو، تو سر کتگ، تئی ما لک منتواراں۔ لقمان صاحب، شاعری ءِ پڑ ءَ چہ پیم ءَ تو گامگیج بیتگ ئے؟ شاعری ءِ پڑ ءَ اے انچیں یک تئی جستے کہ جست وا ہبکہیں مردم ءَ حیران کن۔ گرانیں جستے۔ جی۔ شاعری ءِ پڑ ءَ مردم وت ایر نہ، بلکیں ایر گیجگ بی۔ بالکل۔ انچو آتنکواد وت نہ بی، آتنکواد کنگ بی۔ بالکل۔ آئی معاشرہ آتنکوادے کن، معاشرہ دزے کنتی، منا معاشرہ ءَ شاعری کتا۔ واہ۔ اچھا۔ دومی جست اشیں لقمان حکیم صاحب، تو انچیں جاہے ءَ نشتگ ئے، اودا بلوچی وانگ، زانگ، اکیڈمی ہچ نیست۔ انچو بگوش ما تئے سندھ ہچ نیست، تو ہمودا بلوچی چون ونتہ و در برتہ؟ چہ درستاں ساری ما کسان تاں، پنچمی درجہ ءَ کہ ما وانگا اتاں اسکول ءَ۔ جی۔ سائیں داد محمد بلوچ مئے کرا استیں، آئی ءَ گوشت کہ لقمان، تو اے لائبریری ءَ، تئی الماری ءَ کہ حاضری ایر اَنت، اے حاضریاں کوانیناں برزا کن، نوکیناں برزا کن، کوانیناں جالا کن۔ گڑا ہمے حاضریاں چن لانچا اتاں، بی ایس او ءِ کتابے منا بالکل۔ دست کپت گروک نام سرا۔ بالکل۔ بلے کتاب درتگا یگالا ایرا۔ و سائیں ءَ مشت، سائیں کتاب بلوچی ءِ۔ بالکل۔ شیا و بلوچی ءِ تو زنا وانی ءِ۔ مگو انگا دئی ءِ موانانی۔ گڑا ما وتی ٹیلکا کو کتاباں گوں۔ باز وش، باز۔ لوگا کہ ما آرت کمے وانت چنا من وانگ نہ بیگو۔ چیا کہ ہمزہ زبرا، ہمزہ زری، ہمزہ بالکل، پشو، کمکے اڑو درپش، جنجال تروش، درمش، اے چتو وانگ باں، اے چتو لکھگ باں۔ تو ہمے یکیں کتاب ءَ تو بوش ما بلوچی ءِ تمامیں الفابیٹ ونتاں، دربرتاں و زانتاں۔ و آئی توکا مبارک قاضی ءِ کسانی عکسے ہم مانا گوں۔ مبارک قاضی انچو کہ مئے و شما نشتگ ہمے عمر ءَ ات۔ بالکل۔ و لیاری یونیورسٹی ءَ چہ اے شاعری لکھتگا مبارک قاضی ءَ۔ سن 1988 ءِ شاعری تقریباً۔ اچھا لقمان صاحب، تو بلوچی ءِ کجام گشندہ زیادہ گوش دار ئے؟ بلوچی ءِ پہلوان گشندہ و کمالان ہم باز گوش داراں، پرچا کہ آئی توکا یک انچیں بلوچی رنگے مانے کہ ہچ مردم گوشت نہ کن۔ دومی گپ، من نور خان ءَ چہ بھی متاثر آں و بلوچی تمامیں گشندہ ہستاں، درو منا دوست باں۔ واہ واہ، تو کجام شاعر ءَ چہ زیادہ متاثر ئے و کجام شاعر تئی استیں تبا کپی؟ گیشتر من منیر مومن اسٹڈی کتا کہ منیر مومن استیں یا وا منیر مومن جنانی دنیا ءِ مردمے یا کہ منیر مومن استیں جنانی دنیا ءِ شاعرے۔ واہ۔ یا کہ انچو گوشت پری پرستان ءِ شاعرے۔ چیا کہ آ سرپد، آئی شاعری، آئی نظم، آئی جو خیالات آں، عام مردم ءِ سمجھا نہ آیاں۔ انچو گوشت ما پورا خلیل جبران آئی شعراں توکا وانگا آیاں۔ بالکل۔ اچھا، لقمان صاحب۔ جی ہو۔ او تئی جست باز وش ءَ، سوال جواب سک وش ءَ، منا باز دوست بئیگا ایں۔ او تو سندھ ءَ انچیں جاہے ءَ کہ تئی استیں پیدائشیں بزاں ودی بیگ روچ، اودا نہ بلوچی است، نہ بلوچ زیادہ، بلوچ اگاں استاں بھی سندھی زبان ءِ سرا گپ جننت ایں۔ تو کدی وتی دل ءَ اے جیڑتگ کہ تئی سندھ ءَ تئی وڑیں مردمے ترا دچار بکپی و شاعریں پڑے ادب دوستیں مردمے؟ جی ہو، ایشی ءَ چہ وشتریں گپ کجام بی کہ اگاں وتی وڑیں، وتی تب ءِ مردمے دچار بکپی و سجیں روچ من گون بہ بی، ایشی ءَ چہ وشتریں گپ بیت نہ کن، بلے منا ہمے وش باتی منی نصیب ءَ نہ بیتا۔ اچھا، تئی بازار ءَ، تئی ہلکا، تئی دمکاں زیادہ کیا تئی ہمراہداری کتا کہ تو استیں بلوچی ءَ ادا آرتا وتا سر کتا؟ منی ہلکا جو جی ایس سندھ ءِ کامریڈ بیتگاں، غلام دیشی بیتا، فضل دیشی بیتا، اے وہ بیتگاں بلوچ، بلے سندھی ءِ واک داروک اور سندھ ءِ گیشتر جیالئی مردم بیتگاں اور اشاں منا گیشتر وتی دیوانا لوٹائینتا۔ واہ واہ، زبردست۔ اچھا، بلوچی ءَ ابید تو دگہ زبان ہم شاعری کنے؟ جی ہو، میں سندھی زبان توکا شاعری کتا، مارواڑی ءَ کتا، اور بقول کہ باگڑیانی زبان ءَ کتا، گرگلانی زبان توکا شاعری کتا، تمری صورت، وشنو دی مورت، بس وشنو دی مورت کو پوجنا ہے، انچیں شاعری بھی کتا۔ جی ہاں۔ اے زبان تئی واسطہ گران کپتا ہے؟ کجام زبان تئی واسطہ گران کپتا؟ بلوچی یا کہ تو انی ہمشاں گوشگا ئے یا کہ سندھی؟ کجام زیادہ بزاں کہ ترا آئیے تئی قلم ءَ یا کہ تئی استیں علم ءَ ترا باز ٹیم لگتا، باز وہد لگتا؟ تئی سوال باز وشیں، تئی جست سر و چمان ایں۔ منا سجیں زباناں توکا شاعری یک رنگا لگی۔ انچو کہ سندھی شاعری توکا لکھتگا کہ ما بکواس حیاتی، ساری گزری بکواس حیاتی۔ بالکل۔ تو سندھی باریگا، مارواڑی باریگا، بلوچی ءِ درگتا اگاں من گپ بکناں تو منی ہیالا من یکے رنگا آں، یکے سنچا آں، یکے ہما آرت ءِ توکا وہدے برابر آں۔ ہاں۔ اچھا لقمان صاحب، او تو بلوچی ءِ، بلوچی تہا بزاں ترا کجام چیز زیادہ تئی قلم لکھگا بزاں کہ تو استیں جنجال نہ بے، دستونک بہ بی، شاعری بہ بی، غزل بہ بی، لچہ بہ بی، رجانک بہ بی، او دگہ بل لہتے چیز انچیں ہستاں، ترا تئی قلم کجام چیز ءَ زیادہ ترا ہستیں سکین داں کہ اے چیز ءَ نبشتہ کنگ ءَ ترا مشکل نہ بی؟ چہ درستاں ساری ءَ من یک ادبی پروگرامے بگا سندھی ءَ ڈیرو لال اسٹیشن ءَ۔ تو وہدے کہ ما اودا شتاں، منا ہم سندھی مواد گون ءَ، دگہ سندھی زبان ہم نشتگ اتاں، آیاں مواد امین وڈیرائی، جو مثال فوزیہ سومرو آئی شعراں جاں۔ بالکل۔ بلائیں بلائیں ادیب تاں کماش تاں نشتگ اتاں، جو مبارک قاضی ہمراہ اتاں۔ ہمے درگتا وہدے کہ ما سندھی زبان توکا بھی منی ہمے ردیف بیتا و بلوچی ہم۔ نی اشتوکا حیال شاعری ءَ بہ باں یا کہ جو استیں حیال نگدانکاری ءَ بہ باں یا رجانکاری ءَ بہ باں۔ من چہ درستاں ساری ءَ آزمانک باز لکھتا۔ چہ شاعری ءَ چہ گیشتر آزمانک من لکھتا۔ اچھا، جی۔ تئی بزاں تئی شاعری ءِ توکا آزمانک زیادہ تو نوشتہ کتا۔ جی ہاں۔ اور تئی کجام چیز جو استیں کتاب ءَ بزاں کہ بلوچستان اکیڈمی، گوادر اکیڈمی یا کہ کوئٹہ ءِ چاپ بوتگیں کتاباں تہا تئی چیز کجام گیشتر اودا سر بیتا یا کہ شاعری، لچہ، دستونک، نگدکاری، رجانک؟ بلوچی کوئٹہ ءِ توکا سن 2007 ءَ منی آزمانک شنگ بیتگاں۔ واجہ عبدالواحد بندیگ ءِ منت واریں کہ آئی ءَ مئے وڑیں نزانتکارے ہم دیم ءَ اسٹیج ءَ آرتا اور گیوار تاک ءَ، ماہتاک ءَ، گواچن ءَ، مند ءِ گیوار تاکے بیتا، ہمائی تہا ہم منی لہتے نگدانک چاپ شنگ بیتا، رجانک شنگ بیتگاں، منی سندھی آزمانک رجانک داتگاں، بلوچی توکا ترینتگاں۔ باز باز۔ تو بلے ما ہما چیز رجانک داتا، ما چارتا اشتوکا یک قوم واسطہ، راج واسطہ یک میسج مان، نی ما رجانک داتا، زیادہ وتی وقت ما رد نہ کتا۔ پیسرا ما ونتا، مارتا کہ اشتوکا یک میسج مان، کلوہ مان راجا پہ، گڑا ما ترینتا بلوچی آرتا۔ اچھا، تو چنچو سال ترا سرجم بیتا اے پڑا؟ ما انگا سرجم نیاں، تو گوش کہ انگا ما رواناں۔ تو وتی واسطہ یک نوکیں نودربرے بزاں کہ یک شاگردے جوڑ کتا؟ جی ہو، الحمدللہ، چو گندگا باز اتکا، جستا ہوں باز اتکا، قیوم قید بیتا کلر شاکی، آئی ہم کم سے کم میں یونس، واجہ یونس قدیم، انی عالمی ونتگی عالم ہے، بلوچیت دیر ہے۔ او، بلے چہ درستاں ساری علم ءِ حب و واہگ آئی ءَ منی کرا چست بیتا۔ بلوچی توکا ما آرتا، بلوچی ماہتاکا، بلوچی تئی مئے مروارد کتاب توکا آئی ءِ یک شعر شنگ بیتا، قیوم قید نام سرا، کلر شاکی نام سرا۔ آئی ءَ چہ ابید ہمے یکیں چاپ بگرندا جلدی پروشت۔ او دینی نیمگا، دین نیمگا گیشتر انوالو بیت، آ گار بیت، باز وقت تک گار بیت، 8 سال، 8 سال رند کہ ات گڑا عالمی ءَ واجہ۔ انی تو گیشتر کیا وانے؟ ما امر جلیل ءَ واناں، خلیل جبران ءَ واناں، سندھی زبان توکا، اگاں بلوچی ءَ تو گوشے بلوچی ءَ ما استیں ڈولی بیگا واناں، اور بلوچی توکا ما قاضی ءَ واناں، ماہتاک واناں۔ اچھا، باز وش گلیں چاروکاں، لقمان حکیم کلر شانکی مرچی آئی ءِ دیوان ءَ اتک و مارا ٹائم داتی، آئی ما باز منتواراں۔ پدا انشاءاللہ گوں لقمان حکیم ءَ دگہ مراگشے کسانیں دیوانے پدا اڈ دئیں و پدا نندیں، پدا دیوان کنیں، پدا گپ کنیں، پدا باز گپ کنیں انشاءاللہ۔ لقمان صاحب ءَ اللہ پاک سلامت بکن، گوں شاعریاں رجانکاں اے شمئے ہمراہداری کنگائیں واجہ یونس شہداد و مئے سنگت نقاش بلوچ ہم ہمدا اتکا نشتہ و ساڑی ایں۔ پدا انشاءاللہ پدا ملیں۔ انشاءاللہ۔ اللہ مہربانی بابو۔